مکتب بارگاه علم و معرفت، درگاه معنویات، راهی به کمال رساننده نسل نورس و راهگشا به عالم دانش اندوزی و وطنداری و وطندوستی و وطن پروری می باشد. تاجیکان از قدیم دانش اندوز و سواد آموز بودند و قدر و منزلت علم و دانش و مکتب و معارف را خوب می دانستند و با این منبع تشکل دهنده ارزش‌های معنوی حیات انسان ارج می گذاشتند. در هر یک دور زمان آموختن علم و دانش یکی از عامل‌های مهم رشد معنویات انسان به شمار می رفت و تاکنون این ارزش عالی پابرجاست و محض در دوران صاحب استقلالی مملکت باز رشد نموده جایگاه مخصوص خود را پیدا نموده است. برای انسان از برنمودن علم و دانش بهترین نعمت و سرمایه بزرگ است که کس را به فتح قله مراد می رساند. دانش اندر دل چراغی روشن است و از همه بعد بر تن تو جوشن است. استقلالت دولتی امکان به میان آورد که ساحه معارف همچون ساحه افضلناک در سیاست اجتماعی دولت و حکومت مملکت جایگاه مخصوص خود را پیدا نماید و در سمت تأمین دسترسی به تحصیل و صفت تحصیلات در تمام زمینه‌ها موفق گردد. در ناحیه خاولین نیز چون در دیگر شهر و ناحیه‌های کشور به رشد ساحه معارف دقت همه‌جانبه داده شده، برای در سطح ضروری به راه ماندن روند تعلیم و تربیت در مؤسسه‌های تعلیمی همه شرایط و امکانیت‌ها فراهم آورده شده است. در ناحیه با مقصد فراهم آوردن شرایط مساعد برای بهتر نمودن دسترسی خوانندگان و تحصیل در اساس دستور و سفارش‌های معارف پرورانه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بنیاد و از نوسازی مؤسسه‌های تعلیمی سال از سال زیاد می‌گردد که برای تعلیم و تربیت کودکان و نوجوانان مساعدت بیشتری می‌نماید. تعلیم و تربیت در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 5 امروز در سطح ضروری قرار دارد و همه برنامه‌های تعلیمی پره و آموزگاران وابسته کرده شده است و کار در سطح ضروری برای مونده شده است که سطح علم آموزی خوانندگان نسبت سال‌های گذشته خیلی پیشروی دیده می شود. این سال مؤسسه پر از تعمیر کاپیتالی برآورده شد و عین زمان قریب 7 کابینت‌های فنی فعالیت می‌کنند. از جمله کابینت خیمیا، کابینت فیزیکا که به نهایت در سطح بلند تجهیزانیده شدند و آموزگاران هم عین زمان از روی برنامه با کورس‌های تکمیل اختصاص پیشبری شدند و آموزش در سطح ضروری قرار دارد. مؤسسه تحصیلات میانه عمومی رقم 5 میوه دوران صاحب استقلالی است. در این مؤسسه برای به تعلیم و تربیت فرا گرفتن خوانندگان امکانیت‌های خوب مهیا گردیده است. آموزگاران مؤسسه با شکرگزاری از غمخوری‌های پیوسته پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با روحیه بلند به تعلیم و تربیت نسل نورس مشغولند. معارف تکیه‌های اساسی دولت به شمار رفته. اینچنین ما با استقبال جشنگیری 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان یکی از ناحیه‌های دوردست‌ترین جمهوری و یکی از مکتب‌های زمانوی صاحب گردیدیم که ما آموزگاران همه این کمک‌ها و غمخوری‌هایی که از طرف حکومت جمهوری نسبت ما داده می‌شود باید بیشتر کوشش به خرج دهیم که خوانندگان را در روحیه وطن‌دوستی خویشتن‌شناسی تربیت نماییم. دستگیری‌هایی که پیشوای معظم ملت نسبت به ما می‌کند ما باید کوشش به خرج دهیم که خوانندگان را در آزمون‌ها و در المپیادها سفربر نماییم و از آموختن علم‌های زمانوی باید درک دهیم. به خاطر بلند برداشتن مفکوره تکنیکی نسل نورس پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان سالهای 2020-2040 را 20 ساله آموزش و رشد فن‌های طبیعت‌شناسی دقیق و ریاضی در ساحه علم و معارف اعلان نمودند. با قبول 20 ساله آموزش و رشد فن‌های طبیعت‌شناسی دقیق و ریاضی در ساحه علم و معارف پیش معارفچیان مملکت وظیفه گذاشته شد که با مقصد بنیاد آینده درخشان و تعلیم علم‌های طبیعی و ریاضی توجه بیشتر ظاهر نمایند.
و برای بلند برداشتن دانش خوانندگان در این سمت از جمله برای بلند برداشتن مفکوره تکنیکی نسل نورس از همه امکانیت‌ها استفاده نمایند. مسلم است که توجه اکثر خوانندگان برای از برنمودن علم‌های دقیق و ریاضی بیشتر گردیده. اشتراک آنها در آزمون المپیادهای ناحیوی، ولایتی و جمهوریوی و بین المللی سال از سال زیاد می‌گردد. این حال در مؤسسه تحصیلاتی ما یک تصمیم‌خانه کامپیوتری است که با 23 تا کامپیوتر مجهز گردانده شده است. همه کامپیوترها در حالت خوب هستند، فعالیت میکنند. همه روزا خوانندگان در درس‌ها از آنها پورا استفاده میبرند. و ما در مؤسسه داریم کابینت‌های گئوگرافیا داریم، شیمی داریم، بیولوژی داریم، فیزیک داریم، کابینت شاشکا و شاهمات داریم. اینچنین برای آزمون‌های وطنپرور ما آماده نمودیم. از حساب خود شعبه معارف، خود آموزگاران همین مؤسسه آماده نمودیم کابینت ابتدایی حربی که آنها پورا با تمام شرایط مجهز گردانده شده است. من از خردی به این فن گئوگرافیا شوق و رغبتی زیاد داشتم و نهایت به این آرزوی خود جامعه عمل پوشاندم. من در صنف دهمیم به المپیاد از فن گئوگرافیا رفته در سطح جمهوری سزاوار جای دوم گشتم و امسال تا دور ولایتی رفته سزاوار جای نمایان گشتم و در این آرزوی خود را جامعه عمل پوشانده درباره هر یک دولت، اقلیم آنها و سطح جایگشایی اهالی آنها با خود معلومات خاص را گرفتم و آرزو دارم که در آینده به این فنهای دقیق بسیارتر کار کرده همراه استادانمان و دانش خود را صیقل دهم. البته نقش آموزگار در راه به دست آوردن علم و دانش خیلی بزرگ است. آموزگار چون شمع خودافروز است که با نور و ضیای خود راه آینده نورسان را منور، جایگاه آنها را برای آینده معین می‌سازد. با قبول قانون جمهوری تاجیکستان درباره بلند برداشتن مقام آموزگار، روحیه آموزگاران بلند گردیده آنها با صدق تام و مسئولیت بلند نسل نورس را تعلیم می‌دهند و به وایه می‌رسانند. در مؤسسه تحصیلاتی ملی رقم یک ناحیه عین حال 1437 نفر خوانندگان به تحصیل فرا گرفته شدند. از این شماره 864 نفرشون رو دختران تشکیل میکنند و در مؤسسه 66 نفر آموزگار به تعلیم و تربیت خوانندگان مشغول هستند. ما عین حال در مؤسسه طبق دستور سپارش‌های جناب عالی آزمون‌های فروغ دانایی کتاب است، شاهنامه‌خوانی، تاجیکان در آینه تاریخ ملت و تاجیکستان وطن عزیز من آمادگی‌ها دیده ایستیم. شاگردان را الکی آماده نمودیم و باوری داریم که در سطح ناحیه، بیرون از ناحیه و جمهوری جایهای نمایان را سزاوار می‌گردند. در آزمون‌ها اشتراک خوانندگان در سطح خوب قرار گرفته شده است و همسالان و آموزگاران در یک جایگاه کار و فعالیت نمودیم که خوانندگان را در این روحیه بیدار نماییم و در دور ناحیوی و بیرون از ناحیه دوره ولایتی جایهای نمایان را اشغال نمودند. پیش از ابوالقاسم فردوسی اساساً دقیقه آن را آغاز کرده است و بعد از دقیقه یعنی دوام دهنده همان شاهنامه این ابوالقاسم فردوسی می باشد و در شاهنامه چنین گفته است بس رنج بردم بدین سالسی، یعنی در اینجا میگوید که من یعنی طول 30 سال رنج بردم تا اینکه این شاهنامه را به شما نوشته دهم و اساساً در همین شاهنامه 48 یعنی پادشاه آورده شده است و درباره آنها نقل و روایت ها و اینچنین داستان ها ایجاد کرده شده است. من کوشش کرده ایستادم که همین شاهنامه را از بر نموده در آزمون های دایر به شاهنامه اشتراک نموده سزاوار جای اول یا اینکه جای نمایان گردم. ببین آن دماهنگ نر اژدها از این پس به منزل چی پیش آیدم، کجا رنج و تیمار بیش آیدم. بدو گفت ای شاهی پیروزگر، همه یابی از اختری نیک بر. چو فردا تو در منزل آیی فرود، به پیشت زنی جادو آورد درود. که آن دیده است از این لشکر بسی، نکرده است پیچان روان از کسی. چو خواهد بیابان چو دریا کند، به بالای خورشید پهنا کند. و را غول خوانند شاه ها به نام، به روز جوانی مشو پیشیدام.
дар воқеъ имрӯз шароиту имкониятҳои фароғ барои ҳам омӯзгорон ва ҳам хонандагон пурра муайё гардидааст ва чуноне ба назар мерасад фаъолона иштирок намудани хонандагон дар озмунҳои ҷумҳуриявӣ фуруғи субҳи доноҳои китоб аст, илм, фуруғи маърифат ва дигар озмуну олимпиадаҳо гувоҳи рушди соҳаи маориф ва баланд гардидани савияи дониши хонандагон мебошад. чун мо ба муассисаи таълимии типи нав муассисаи ғайридавлатии гимназияи ба номи Ҷалол Икромии ноҳия ворид гардидем, таъбамон аз ин дида болидатар гардид. хонандагон бо як рӯҳияи баланд ва завқу шавқи беандоза зиёд пушти мизи мактаб нишаста аз устодони худ сабақ мегирифтанд. ба ҳар як ҳарфу ҳиҷои муаллим бо диққати том гӯш мекарданд ва гуфтаҳои муаллимро ҳам дар рӯи варақи дафтар меоварданд ва ҳам дар саҳифаи дафтари хотираташон ҷой мекарданд. муассисаи таълимии ғайридавлатии гимназия ба номи Ҷалол Икромӣ дар ноҳияи Ховалинг бо ташаббуси асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои муаззам миллат муҳтарам Эмомалӣ Раҳмон 11 сентябри соли 2025 ифтитоҳ гардид. муассисаи мазкур дар ташаббуси 20 солаи омӯзиш ва рушди фанҳои табиатшиносӣ дақиқ ва риёзӣ дар соҳаи илму маориф барои солҳои 2020-2040 бунёд гардидааст ва имрӯз муассисаи таълимӣ бо тамоми имкониятҳо ва шароитҳо сохта шудааст. дар муассисаи таълимӣ барои омӯзгорон ва хонандагон тамом имкониятҳо фароҳам орда шудааст. бояд ёдрас шуд ки ҳамаи омӯзгорони ин даргоҳ бо тариқи озмун суҳбат ба кор қабул шуданд ва мутахассисони варзидаи ҷумҳурии Тоҷикистон ва ҳамзамон аз шаҳру ноҳияҳои ҳаммарказӣ ба ноҳияи Ховалинг ба кор ҷалб шуданд ки ин барои рушду ва донишомӯзии хонандагон хеле саҳми арзандаи худро мегузорад. дар муассисаи таълимӣ 20 кабинетҳои фанӣ мавҷуд аст. ҳамзамон 43 компютерҳо насб кардиданд, синфхонаи компютерӣ ва 3 озмоишгоҳи фанӣ аз фани химия, биология ва физика муҳайё аст ки дар он ҷо ба ғайр аз дарсҳои назаравӣ омӯзгорон ба гузарондани корҳои озмоишӣ, корҳои лабораторӣ истифода бурда мешавад. чун хонандагон дарёфтанд ки мо барои ба навор гирифтани муассисаи онҳо омадаем ва назди мо омаданд то ин ки шеърхонӣ кунанд ва муҳаббати бепоёни худро нисбат ба обу хоки ин сарзамин, ин ватани биҳиштосо ва сарвари маорифпарвару ҳомии сулҳу суботи кишвар бо қироати мисраҳои шеърӣ баён намоянд. وصلی تو وطن و مادر از شور همه خانم از دیده و دل بهتر امروز تو را دانم زیبا وطنی مایی گل باغ و دلاورایی پرذوق و توانایی مشهور به دنیایی هر ذره خاکت را چون دیده نگهبانم تیار به حفظت ما دایم زی دل و جانم زیبا وطنی مایی گل باغ و دلاورایی پرذوق و توانایی مشهور به دنیایی خوشتر ز کتاب در جهان یاری نیست در غم کده ای زمان غم خواری نیست هر لحظه به او به گوشه ای تنها ای صد راحت هست و هرگز آزاری نیست مکتبی ما خوانی علم مکتبی ما جانی علم با دانش و معرفت ما را جهت نان علم وطن جانی که در جانی من و توست وطن نانی که در خانی من و توست وطن آینه آبی زلال است وطن پاکی وجدانی من و توست وطن یک پاره نوری الهی است شب افروزی شبستانی من و توست وطن عشق است عشق یار جانی است وطن جانان جانانی من و توست وطن پیوسته پیکی را مردی است
و پا ایستاده پیمان من و توست. وطن آن مام پیر آن طفل معصوم، وطن در روی دستانی من و توست. دل او در دل ما میزند دل، وطن در خون شریانی من و توست. وطن گفتن کم است ای جان وطن باش، وطن در شانه و شانی من و توست. از لبی ناند وطن من قوت پیدا کنم، در لبی خواند وطن خوش صحبت پیدا کنم. راحت کافی مرا تا بر مراد دل رسد، در کفی خاکت وطن من خویش را دنیا کنم. ای وطن گهواره دیرین اجدادان ما، پاکی روح پاکی جان پاکی وجدان ما. روزی سخت بر سرت آمد منم در خدمتت، کوری به باشد مگر از غافلانی قسمتت. آفت گردد به آفت تا که از دوشت فتد، میدی هم جان و جهانم را با تو با مهر خلق. ای وطن گهواره دیرین اجدادان ما، پاکی روح پاکی جان پاکی وجدان ما. ای جانی جانی من جانم فدای تو، ای عشق ای وطن جانم فدای تو. ای ریش ریشگی سوزی همیشگی، ای مهری به سخن جانم فدای تو. طوفان خونی من طغیان خونی من، ای نبض زیستن جانم فدای تو. ای آتش دلم از آب و از گلم، سوزان زبان زن جانم فدای تو. بود و نبودی من ای عشق ای وطن، در جنگ تن به تن جانم فدای تو. خاکم کنی اگر پاکم کنی دیگر، به گور و به کفن جانم فدای تو. ای پیشوای میلاد ای قهرمانی میلاد، کردی در عیش پیوند جانم به جانی میلاد. با عزم رستمام نه دیگر کردی زمام نه، پیر و جان تو را خواست مشکل کشای میلاد. سرجم کردی میلاد بی نام نمودی دولت، از شهرت کند خوب مشکل کشای میلاد. سرجم کردی میلاد بی نام نمودی دولت، از شهرت کند خوب صبح صفای میلاد. برای اشتراک در آزمون و المپیاده‌ها 13 محفل‌های فنی براه مانده شده است که خوانندگان در آنجا از فن‌های تعلیمی علم‌آموزی می‌نمایند. در مؤسسه تعلیمی کتابخانه طلوع خانه‌اش موجود است و همزمان مؤسسه تعلیمی دارای کتابخانه الکترونی میباشد که در آنجا 10,000 نامگوی کتاب‌های الکترونی ثبت شدند که این امکانیت می‌دهد که خوانندگان بیشتر به علم آموزی رو آورند و آن وقت‌های خالگی خود رو که در مؤسسه هست با مطالعه کتاب‌های بدیعی، کتاب‌های علمی و همزمان با آزمون و المپیادها بیشتر آماده شوند. در سال تحصیل 2025 خوانندگان این مؤسسه تعلیمی در بسیار آزمون و چهاربینی‌ها ناحیوی ولایت جمهوری اشتراک نموده سزاوار جاهای افتخاری گردید و در آزمون فروغ صبح دانایی کتاب است که امروز دور اول آن در ناحیه برگزار گردیده است. وابسته به تقویت بخشیدن آزمون جمهوری فروغ صبح دانایی کتاب است. در ماه فوریه آزمون مؤسسوی فروغ سخن برگزار گردید که این آزمون امکان می‌دهد که خوانندگان رشد کنند، خوانندگان تا بیشتر از شعر و اشعار و حکایت پند و شاعران از بر نمایند. در المپیادهای فنی باشد خوانندگان این مؤسسه تعلیمی فعالانه اشتراک نموده است که صاحب جاهای افتخاری راحت به دور جمهوری گرده ایستادند. البته همه این ذهنی برا، زبانی گویا و دانش و ملکه از برنموده این نورسان از آستانه مکتب است. مکتب درگاهی است که انسان میپرورد، او را به کمال میرساند و او در حیات متانت و مردانگی و وطنداری و وطنپروری را میآموزد.
дар ин маврид устод Садриддин Айнӣ хело ҳам ба маврид қайд намуданд. Монда қадам ба роҳи мактаб, олист мақому ҷои мактаб. мактаб сабаби ҳаёт бошад, мактаб сабаби наҷот бошад. мактаб ба ту ақлу ҳуш бахшад, мактаб ба ту шаҳду нӯш бахшад. мактаб ба ту дод илму одоб, мактаб ба ту дод дури ноёб. саъе бинамо илму одоб, бетарзи шарики хеш дарёб, то дар ду ҷаҳон азиз бошӣ, бо донишу бо тамиз бошӣ. мактаб бузург даргоҳест, ки баробари дар остонаш қадам ниҳодан хурдон бузург, бузургон барнодил ва бехирадон соҳибхирад мегарданд. Дар ҳақиқат ҳам мактаб беҳтарин ва бузургтарин кашфиёти инсонист. Чӣ тавре ки мегӯянд, партави ҳусн аст оре, илму ахлоқу адаб. беадаб, беилм, беқадр аст ин навбат аҷаб. гар набинад мактабу устод таълими адаб, кас чу ҳайвон мешавад, гарчи буд соҳиб насаб. мо ҷавонон ва толибилмони наврас миннатдорӣ ва самимияти бепоёни худро ба асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои муаззами миллат, президенти ҷумҳурии Тоҷикистон мерасонем, ки барои мо ҷавонон чунин муассисаҳои барҳавои бо тамоми шароитҳо муҷаҳҳазро роҳандозӣ намуданд. дар ноҳияи Ховалин 53 муассисаи таълимӣ фаъолият дошта, дар онҳо 13900 нафар хонанда ба таълиму тарбия фаро гирифта шуданд. ба хонандагон 951 нафар омӯзгор дарс мегӯяд. раванди таълиму тарбия дар муассисаҳои таълимӣ аз рӯи талаботҳои қонунҳои амалкунандаи соҳаи маориф ва ҳуҷҷатҳои меъёрию ҳуқуқӣ ба роҳ монда шудааст. маорифҷони ноҳия кӯшиш ба харҷ медиҳанд, ки дар таълиму тарбияи насли ояндасози миллат пайваста кӯшиш намоянд ва наслеро ба воя расонанд, бо илму дониш бошанд ва дар роҳи ватандӯстию ватаншиносӣ пос доштани арзишҳои миллӣ содиқу вафодор бошанд.